ساچ، کریئیشن، تخلیق۔ نبشتہ کار رحمان مراد۔ آرکیٹیکچر ءُ تخلیق کار ہر دوکانی ازم ءِ مستریں تپاوت اش انت کہ اولی ازم تہنا چماں سارت کنت ءُ دومی ارواہ ءَ۔ پہ بلوچی لبزانک ءَ گوستگیں گالبنداں یکے ساچ ءِ لبز انت کہ مئے لبزانک ءَ پہ تخلیق یا انگریزی ءَ کریئیشن ءِ بدل ءَ کارمرز بوان انت۔ اے لبز بندر ءَ زبان ءِ گرائمر ءِ رد ءَ دو لبزانی ہمگرنچیں مرکبے یا کہ لبزے۔ بلوچی ءِ مستریں مانا گنج، بزاں ڈکشنری، ماں سید گنج ءَ ایشی ءِ ہما مانا کہ نبشتہ انت، آ اش انت۔ سسا، بزاں پگر، سما، ہیالات۔ ساچ، بزاں جوڑ کرتگیں یا کنوک، انچوش کہ وت ساچ، بزاں وت جوڑ کرتگیں، ہمے رنگ ءَ وت جوڑ کنوک۔ سسا ساچ جوڑ کرتگیں یا جوڑ کنوک، بزاں جوڑ کرتگیں پگر، بزاں تخلیق۔ اے رد ءَ اے ہوں دلگوش کرزیں ہبرے بیت کہ انچو کہ من سید گنج ءَ سسا ءِ مانا سما ءُ پگر داتگ، ہمے رنگ ءَ بلوچی ءِ کوہنیں شاعری ءَ ہوں اے ہمے ماناہاں کارمرز انت۔ بلے ہر دوئیں جاہاں اے اصطلاح ءِ مانا تہنا بس پہ پگر یا تنک ءَ نہ انت، بلکہ پہ ہاس پائدگ مندیں، بزاں تعمیری پگر یا گوں سرپد ءُ بودناکی، شعور، بزاں کانشیس ءَ انت۔ اے درگت ءَ نمیرانیں ملا فاضل ءِ گالاں ما پہ درور ایر کرت کنیں۔ عاقلاں سسا کنت کہ کشتگ جمپاں سرے۔ نمیرانیں سید ہاشمی ءِ گال ہوں پہ ایشی ءِ شاہدی ءَ ایر بنت۔ سنٹ انت تئی سما گورم ءُ سسا ءِ رمگ رنگ۔ ہشک انت تئی گال کاسگ ءِ نک دوش ستر دوش۔ پمیشکا گوشگ بیت کہ لبز سسا پہ تنک یا پہ پگر ءَ کارمرز نہ انت، بلکہ پہ تعمیری پگر ءَ کارمرز انت۔ پرچے کہ پہ تنک ءَ بلوچ ہوش ءِ لبز ءَ کارمرز انت۔ اگاں کہ وتی لغوی مانا ءَ لبز سسا ءِ مانا ہوں ہوش انت، بلے وہدے کہ پہ اصطلاح کارمرز بیت تہ ایشی ءِ مانا تہنا شعور بزاں کانشیسنس انت ءُ ماں بلوچی زبان ءَ اے گیشتر ہمے مانا ءَ کارمرز انت۔ لبز سسا ءَ لغوی مانا ءَ ہوش ءُ سما ءِ ردا بچارے کہ اصطلاحی مانا شعور ءُ بودناکی ءِ ردا بچارے، ہر دوئیں جاہاں ایشی ءِ سر گوں انسان ءِ ہوش ءِ برز ءُ جہلی حالتاں بزاں ذہنی کیفیتاں روت ءُ سر بیت۔ تہ ادا اے گپ وتارا راست کنت کہ لبز سسا ساچ ءِ گندگ ءَ گوں یا گوں اشکنگ ءَ ہما ساچتگیں چیزانی ہمراہی ءَ ہوش ءُ دماغ یا کہ انسان ءِ ذہن ءِ ترانگ ءَ تہ لازم کپیں کہ پہ ساچتگیں ہر چنائیں چیزے ءَ سسا بزاں شعور، کانشیس ءِ المی انت۔ ءُ وہدے کہ یک لبزانکی گالبندے ءِ ردا نوں ما سسا ساچ ءَ ہمیشی ءِ بابت ءَ بوتگیں ماناہاں گوں چاریں، گڑا ایشی ءِ مانا چوش سہرا بیت کہ ہر ہما نکانے کہ پہ پائدگ مندی ءِ پژدر ءَ ساچگ بوتگ، تہ آ سسا ساچ ءِ ساہگ ءَ گیگ کرت کنت۔ تہ لبزانک ءِ درگت ءَ شاعری، ردانک، نگدکاری، نبشتانک، نمدی، لبزانکی پٹ ءُ پولکاری ءُ دگہ بازیں لبزانکی تہر اوں سسا ساچ بوت کنت، پرچا کہ سسا ساچ ءِ مانا ءِ ردا اے درستیں لبزانکی تہرانی یک نہ یک مقصدے بوگ المی انت۔ ءُ ہمے درستانی بنی ءُ بندری مقصد یک انت، آ راہدربری انت۔ چہ اے درستاں گیش ءُ گیوار ءَ پد وہدے نوں ما سسا ساچ ءَ ہمائی ءِ جند ءِ ہمراہ گوں تخلیق ءَ دیم پہ دیم کنیں، تہ اجکہ بیں کہ اے ہر دوکانی نیام ءَ سر تاں پاداں تپاوت انت۔ مثال اوں ایشی ءَ بزور کہ لبز تخلیق ءِ لبزی وانگ ءَ کس دماغ ءُ ذہن ءِ ترانگ ءَ نہ کپیت۔ ہمے تخلیق ءَ مانا بہ کن ئے، ادا ہوں اشانی تران ءَ نہ گندیں، پرچہ کہ تخلیق ءِ لغوی مانا انت پیداک کنگ، پیدائش، پیدا کرنا۔ اے گپ کستیں پیروز اللغات ءِ تہا اشانی مانا بزانت نبشتہ انت۔ من دگہ مانا گنجی ءَ تخلیق ءِ مانا چوش انت۔ تخلیق، بزاں پیدائش، جوڑتگیں، اے کہ استیں اردو بلوچی لغت کہ استیں آ مرکزی اردو بورڈ گلبرگ لاہور ءَ شنگ بوتگ، آئی ءِ تہا چو نبشتہ۔ تخلیق ءِ بندر بزاں مصدر خلق انت، و چوش کہ اے یک عربی لبزے، تہ ماں عربی زبان ءَ خلق ءِ مانا انت پیدا کنگ۔ To produce, to create. اے کہ استیں A Dictionary and Glossary of Royal Book Company Karachi ءِ ڈکشنری ءِ تہا اے وڑا نبشتہ۔ دومی رنگا ہردے کہ ما تخلیق ءِ لبزانکی مانا ءَ بگندیں، لبزانک ءَ شاعری و فکشن تہنا پہ تخلیق ءِ اندرا آورت کننت و ہما شاعری و افسانہ و ناول کہ زانگ نہ بنت کہ چہ کج کاینت، چہ سسا ءَ، سما ءَ، ہوش ءَ یا کہ چہ دگہ چیزے ءِ زور ءَ یا سسا و سما و ایندگہ چم نگندیں چیزانی ہوریا۔ بزاں کہ بے مقصدی ءِ حالت ءَ تہنا ہمے گوشگ بیت کہ باطنی مارشتانی آزاتیں درانگاز کہ شاعری یا کہ فکشن ءِ دروشم بنت، تخلیق زانگ بنت۔ بلے بلوچی ءِ سسا ساچ ءِ ردا ایشی ءِ اولی لبز سسا پہ شعور ءَ اشارہ انت۔ بلے بن اصل ءَ شعور سسا ءَ را نہ گوشنت۔ شعور بندرا ہوں عربی زبان ءِ لبزے کہ ایشی ءِ مانا انت مارشت، فیلنگ۔ و قرآن ءَ ہمے لبز تشعرون یا لشعرون، سورہ بقرہ، سورہ شعر، سورہ یوسف، سورہ آل عمران، سورہ اعراف و دگہ سورتاں گندگ و پہ مارشت ءِ معناہاں کارمرز و وانگ بیت۔ بحوالہ آرا فہیم اعظمی تاکدیم 71۔ ہمے رنگا انگریزی ءِ کریئیشن ءِ گپ انت کہ بندرا اچ لاطینی لبز کریئیٹس ءَ زورگ بوتگ کہ مانا انت پیداک کنگ یا جوڑ کنگ یا کہ ٹو پروڈیوس۔ لبزانک ءِ درگتا تخلیق ءِ ہر مانائے کہ پیش دارگ بوتگ، ہما درستیں پہ کریئیشن ءَ ہوں یک انت۔ ہمے پیما چہ کریئیشن ءَ ہوں لبز ظاہری صورت ءَ دماغ، ذہن یا کہ ہوش و سما ءِ نیما ہچ رنگیں اشارہ نیست و تخلیق و کریئیشن ءَ ما لبزانک ءَ ابید ہوں زندگی ءِ ایندگہ پڑ و جاوراں کارمرز کرت کنیں و ہر دوئیں پڑاں اے دوئیں توانائیں اصطلاح وتی سرجمیں مانا و مراداں پیلو کننت۔ اشانی دروشم بزاں ہیئت ہوں بدل نہ بیت و اشانی زیبائی و زیمل ہوں ہچ رنگا نزور نہ بیت۔ پہ درور ءَ ما گوشیں یولیس جیمز جوائس ءِ بے مٹیں تخلیق انت۔ یا کہ ویسٹ لینڈ ایلیٹ ءِ نامی ئیں لچہ ءِ دروشم ءَ زیبائیں تخلیق انت۔ و دگہ دروشمے ءَ انسان قدرت ءِ تخلیق انت۔ گلاب ءِ پل زمین ءِ تخلیق انت۔ چہ ماس ءِ شکم ءَ انسان ءِ تخلیق بیت یا کہ creation of God, the wind is greatest۔ ہمے درستیں درور کہ من بیان کرتنت۔ اے گپانی ءُ جملہانی تب و رنگ اردو ات۔ اگاں ہمے گپ ماں اردو ءَ رجانک کنگ ءِ جہد کنگ بہ بیت و بلوچی ءَ گوشگ بہ بیت تہ راہے در کپیت۔ جیمز جوائس ءِ بے مٹیں سسا ساچ یولیس انت۔ ویسٹ لینڈ ایلیٹ ءِ بے دروریں سسا ساچ انت۔ انسان قدرت ءِ پیداک کتگین انت۔ گلاب ءِ پل زمین ءِ رودینتگین انت۔ چک چہ مات ءِ شکم ءَ رودیت۔ چہ اے دروراں سہرا بوت کہ ابید لبزانکی سیاہگانی ماناہاں کہ پہ آہاں ہوں الکاپی ءَ نہ گیشتگ، سسا ساچ ءَ را دگہ نیمے ءَ کاربندگ ءِ زور مان نیست۔ پہ ہمے مانا ءَ تخلیق ءِ مانا ءَ دگہ جاہے ءَ کار بہ بنت تہ آئی ءِ لبزی صورت پشت نہ مانیت و نیکہ لغوی و اصطلاحی مانائے وتی جاہ ءَ داریت۔ اے لبز ءِ پژدر ءَ ہما لبزانکی لیکہ کہ مارگ بیت یا ہما لبزانکی جنز ءِ نشان کہ پجارگ بنت، تہ آ ماں لبزانک ءِ دیمرئی ءِ ساڑاؤکانی جنز بزاں ترقی پسند تحریک ءِ نشان انت۔ دیمروی دوستداریں لبزانکارانی لیکہ ءِ بنشت ہمیشی ءِ سرا ایر انت و آنی دعوی انت کہ ابدمانیں لبزانک یا کہ ہماہانی زبان ءِ تخلیق ابید ءِ سسا کنگ ءُ شعوری جہد ءَ نبشتہ بوت نہ کنت۔ ءُ آہانی نز ءَ تخلیق ءَ شعور المی انت۔ دراصل ءَ سسا ساچ ءِ اصطلاح ءَ را لبز سسا ءَ نزور کتگ۔ ایشی ءِ بدل ءَ مروچاں بلوچی ادب ءَ برے برے لبز ساچشت کارمرز بوگ ءَ انت۔ بگندئے اے ہوں تخلیق یا کریئیشن ءِ مانا ءَ دات مہ کنت۔ بلے پدا ہوں چہ سسا ساچ ءَ جوانتر انت کہ ایشی ءِ اندر ءَ تچک ءَ تچک ہوش، پگر، شعور ءُ سما ءِ گپ نیست۔ بس تہنا ساچتگیں نکان یا کہ جوڑ بوتگیں چیزے مانا ءَ دنت۔ منی وتی اندازہ ءُ ہیال انت کہ دنیا ءِ ایندگہ تک ءُ سرا ابید لبزانک ءِ درگت ءَ ساچشت گوں تخلیق ءُ کریئیشن لغوی ءُ اصطلاحی مانا ءَ نزیک، بلکیں سک باز نزیک انت۔ کتاب برد، ندکار رحمان مراد، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.